دعما للحضور الأمني بعد المستجدات الأخيرة وتصديا لأي طارئ، نفذت دورية أمنية للحرس الوطني بمنطقة فيذا من ولاية سوسة حملة تفتيشية مكثفة شملت السيارات والهويات والأمتعة. الوضعية راه هي بعيد علينا شوية، واما ترى هنا في نفيضه راه بعيدة بمئات الكيلومترات، واما معناتها لازم كي تخدم بلاد كاملة من بنزرت للتطاوين، معناتها لازم البلاد كاملة تخدم في نطاق شنو مصلحتنا الامن. الحملة وإن تسببت في بعض التعطيلات فإنها لاقت استحسانا كبيرا من قبل المواطن الذي بات واعيا بدور الأمن. ماذا بيا نلقى كيما هكا تفقد وكل شيء نفرح، على الاقل نبداو en sécurité، نبداو امورنا واضحه، طريق يبدا امن، هذاك هو اللي بالفائدة. ونشكروا رجال الامن هذوما القائمين بعملهم على احسن ما يرام، واقفين وقفه كبيرة وبارك الله فيهم. خاطر تشوف هالمخاطر اللي داخل البلاد هذه، اذا ما نتصدوا لهاش كما هكا ما نجموش نقدموا، فهمتني. وتبقى مثل هذه الحملات هامة من اجل فرض الامن والحفاظ على الاستقرار.